салом дӯстон ва подписчикони азиз, шумо дар канали барномасоз ТВ қарор доред. имрӯз оиди қурби асъор ба шумо маълумот медиҳам, ки дар бонкҳои Тоҷикистон доллар, евро ва рубле ба чанд баробар аст. ва шумо тамошои бо фароғат, лайк, подписка ва поделитсияро фаромӯш накунед. دوستان گرامی، لایک های خود را گذارید تا اینکه عدد بینندگان در کانال ما زیاد شود. در ویدیو امروزه طرز درست ضریت دادن تلفن رو به شما نشون میدم که این مسئولیت متخصصان میباشد. اگر ما تلفن رو درست ضریت ندهیم میتواند باتری تلفن ما ضرر بیند. یعنی در وقت کوتاه، یعنی در بین 4-5 ماه باتری تلفن ما قسماً و پورا از کار میماند. برای اینکه باتری تلفن ما چندین سالها خدمت کند، پس قاعده های اساسی ضریت دادن تلفن را شما باید دانید. اگر این رو ندانید، پس ویدیو رو از اول تا آخر تماشا کنید. رفته. مسئولیت رقم 1: تلفن رو هیچگاه پورا ضریت ندهید. یعنی باتری تلفن رو از 50% تا 80% ضریت دهید بس است. برای سمارتفون های زمانه‌ای باشد این رجا کفایه می باشد. کسی که میگوید تلفن رو پورا یعنی 100% ضریت دهیم، این کاری خطا می باشد. مسئولیت رقم 2: در وقت ضریت دادن سمارتفون آن را کوشش کنید استفاده نبرید. اگر امکانیت باشد آن را در رژیم سمالیات گذارید و یا پورا خاموش کنید. اگر در وقت ضریت دادن تلفن آن را استفاده برید، شما با باتری نگروزکای ایلوگی میدهید و مجبور می‌سازید که بعض الیمنت های باتری به ایست کار کنند که این میتواند باتری تلفن را زودتر از کار برآورد. مصلحت رقم 3: هنگام استفاده کردن بیشتر ضریت که نگذارید که تا 100% پر شود. واریانت ایدئالی باشد این 80% ضریت می باشد. برای آن که در درجه بیشتر ضریت که باتری تلفن تیز گرم می شود، قید کردن به مورد است که همیشه ضریتنگ ردنای خود تلفنتون رو استفاده برید. هیچگاه ضریتنگ های دیگر شرکت ها رو و یا ضریتنگ های ارزان رو استفاده نبرید. اینها می توانند باتری تلفنتون رو زودتر از کار برآورند. مصلحت رقم 4: اگر شما تلفن رو بسیار استفاده کردنی شوید، کوشش کنید کمی کم تا 20% ضریت داشتن باتری استفاده برید. مصلحت رقم 5: کوشش کنید که تلفن رو هنگام ضریت دادن در جای گذارید که آن جای نه گرمی بد و نه خنکی بد باشد. اگر در جای گرم تلفن رو در ضریت گذاشتید، باتری زودتر گرم می شود که این می تواند باتری تلفنتون رو زودتر از کار برآورد. مصلحت اخیران یعنی مصلحت رقم 6: از استفاده کردن ضریتنگ های bezprovodnoy خودداری کنید، زیرا که ضریتنگ های bezprovodnoy باتری تلفنتون رو تیز گرم میکند و این میتواند باتری تلفنتون رو زودتر از کار برآورد. این بود 6 مصلحت مفید اویدی طرز درست ضریت دادن تلفن. از این پس اگر شما قاعده های
дурусти заряд доданро истифода баред, батареяи телефони дӯстдоштаи шумо боз чандин сол дигар ба шумо хизмат мерасонад. агар видео ба шумо писанд омад, ҳатман ба видео лайк гузоред, ба канали мо обуна шавед, то ин ки аз видеоҳои нав бехабар намонед. шуморо видеоҳои нав интизор аст, то видеоҳои оянда дар паноҳи худованд бошед. хайр.